ادا ڏي خبر ٿئي ٿو جهان نه ٿو ٿئي ڀلا. واه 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 مري ٿي نه. ها ڪڍ ڪڍ هيڏي ٻاهر رک ٻاهر. ننڍڙا تون به واه هوشياري سان بيهه ابا. تان حال وال ڏيو آهي جگاڙ. ها واه مڙي چڱي طرح وري خيال هجيو. ها صحيح آ نه ٿئي ٿو نه ڪم بابا هيتريون نه نه هيتريون هيتريون نڪرن ڀلو ڪم آ بابا. ڀلي ننڍيون هجن او با ننڍڙا تون ڇڙو ائين بيٺو آن بس اهو ڌاڳو اهو توکي هٿ ۾ آ ڏسان ٿو ڪلاڪ ٿيو آ ڪجهه مري اٿي نٿي مري. شاباس بابا شاباس شاباس ادا تو اهڙي جيڪا آهي ٻوري ۾ يا اهڙي کڻائي آ في الحال جيڪا آهي يا نه آهي اڃا ايتري ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٻه ٽي مرن پوء کڻي آ اهي ها ها هيڏي اسان بيٺا آهيون هيڏو به مڙي ٿئي ٿو جگاڙو هاڻي. اري. خيال ڪيو ٻاهر. ڪير آيو؟ سائين السلام عليڪم. وعليڪم السلام. جي سائين حڪم. مڇي ڪنهن کان پڇي ٿا ماريو ٿا ري؟ مڇي ته سائين ڪنهن کان پڇنداسين سرڪاري شاخ آ ماريون ٿا پيا. سرڪاري شاخ آ اسان کان پڇي پوء اهو ڪم ڪندو ڪر. منهنجي اوطاق منهنجو گهر سڀ ڪنهن کي خبر آ. منهنجي چوڻ کان بغير ڪو به ماڻهو دڳ وٺندو آ نه، بگو کان پڇا ڪندو آ ته هي دڳ وٺون وڃان. تون هيڏو وڏو مڇي وارو ڪم ڪرين ٿو، بگو کان اجازت ئي نه ورتي ٿي ڏي، ڇو؟ سائين هي شاخ آ سرڪاري اسان جيڪو آ سو مڇي ماريون ٿا پيا هن ۾ اجازت جي ڇا جي ضرورت. مان چوان ٿو غريب آ غريب آ، بگو جي هن آڙ ۾ تون پيسجي ويندين، پوء تون ئي تنهنجو چٻو ٿي ويندو، ڀلو هن ۾ اچي پنهنجا ٽپڙ کڻ، ماڻهو ڪڍ، نڪرڻ ئي ڪر. بابا اها ڳالهه ته ٻڌو نه سائين، هي شاخ آ سرڪاري، توهان جو ڪو فارم ته ناهي. اڙي بگو ڪجهه نه ٻڌندو، بگو جيڪي ڳالهه ڪئي ان تي ئي بيهندو، سٺو هن ۾ اٿئي، ماڻهو ڪڍ. سائين اصل ۾ ڳالهه اها مان به مزور آهيان مان سائين عرض ٻڌو مان جو هي ناهي مان ائين صرف مزوري تي بيٺو آهيان هي جيڪو آهي ٻج ڪڍايان ٿو اصل ۾ ڪم ٻئي جو آهي اسان کي ٻئي موڪليو آهي پوء مان ان کي فون ڪيان ٿو توهان ان سان ڳالهايو. ڪنهن سان به ڳالهاء. ٻه منٽ سائين. بگو فولاد آ. اچي اچي پوء ان سان ڳالهايو. ڪير به اچي تون غريب آ مون کي تو تي احساس اچي ٿو. هلو ڀا. هلو ڀا نه ڌوڙ پوي. بيگاري تي بيٺا آهيون مشي ماريون پيا هتي آيو آ هڪڙو بگو نالو ٻڌائي ٿو پيو. بدمعاش. ها بدمعاش به چئي ٿو. ها بگو بگو ها بدمعاش. ابا مڇي نه مار هاڻي تون. ها مشي نٿو مارڻ ڏي. مڇي نه مار ڀا پري ڪري پير ڏي. ها انهي جو ڳالهاء آ نه مشي بند ٿو ڪرائي چئي ٿو پيو ڪنهن جي جيڪو آ سو تون پاڻ اچ ڀا مهرباني ڪري. ڪير به اچي اچي. ها اچ اچ. اچي مان ان سان ڳالهايان ٿو تون غريب آ تان غريب آ پيسجي ويندو سٺو هن ۾ ته نه نه سائين مڇي نه ماريو. سائين اصل ته آهي ته سرڪاري هن ۾ ته نه نه اچي ٿو. هتي بگو جي هلندي آ پورو تر بگو بدمعاش کي سڃاڻيندو آ. ها. اڙي بگو جي اڳيان چڱا ڀلا نه ڳالهائيندڙ. تون وڏو وات ڪري ڳالهائين ٿو غريب آ غريب. اسان مزور آ سائين اسان جي هٿ ۾ نه آهي انهن موڪليو آ. اچي اهو. ڏاڍو مٺ مان ڏسان ڪير آ مون کان وڌ. تنهنجي زندگي ته بچي وئي. هن غريب کي هروڀرو فون ڪري گهرائي هاڻي هن جو موت اتي ئي ٿيندو. اچي ٿو سائين اچي ٿو. اچي. ها اچي ٿو بنهه ڳالهايو سائين اسان مزور ماڻهو آهيون. ڪير به اچي. سائين اچي ٿو پاڻ اچي ٿو. ڪير به اچي. ها هاڻي مالڪ اهو آ اسان کي ان موڪليو آ. اڙي بگو جي اڳيان 50 ماڻهو هجي، 100 ماڻهو هجي، ڀلي 1000 هجي. بگو هڪڙو ئي شينهن. مالڪ آيو آ سائين. اچي. مسئلو ناهي ڳالهايوس تان ڀلي. اچي آڙي آڙي. ڪيئن ٿو مڇي مارڻ ڏي بگو کان پڇا ئي نه ڪئي ٿي ڇو. بگو بدمعاش نالو ٻڌائي ٿو مڇي نٿو مارڻ ڏي چئي ٿو ڪنهن جي اجازت سان تان هتي مڇي ٿا ماريو. اڇا. ها اسان چئي ٿو هي ٽپڙ کڻو هتان پنهنجا. ڪير آڙي. ڪير آ. ڪهڙو بگو بدمعاش؟ بگو به بدمعاش علائقي جي. ڇا اي ڇا چٻاڙي ٿي ڪيسٽ ڇا مسئلو ٿي ڇا کپئي؟ مڇي تان ڇو ٿا مارايو؟ مارايو؟ اسان جي مرضي آ مارايون يا نه مارايون. مان ٺيڪيدار آهيان تون ڪير ٿيندو ڳالهائڻ وارو؟ بگو بدمعاش ٿيندو آ علائقي ۾ مون کي. تان ماريو بابا تان ماريو. ماريو ري ڪير ٿو روڪي توهان کي ماريو بگو بدمعاش. هي روڪي پيو واهه مان کي چئي پيو ٽپڙ وپڙ پنهنجا کڻ هتان جو. ڇوڙي ڇو ها مان آيو هئم چاچي جو وات خراب آ بخار بخار اٿس علاج هلي ٿو مڇي جي ڪنڊي وٺڻ آيم. اڇا. آء چئو آ ڏيو معنيٰ چاچي جو ڪو بدمعاش ڪهڙو هو جيڪو مان کي چئي بڪ هي ڀاء هي. نه ڀاء بابا بدمعاشي ڪو الا پناهه ڏي. هي ڀاء ڪونه چئين پيو منهنجي اوطاق منهنجو جيڪو آ سو نالو وڏو آ رستي سان ماڻهو گذرن ٿا به مان کان پڇا ڪندا آهن تان هتي مڇي ٿا مان ڪرڙي وٺڻ آيو آهيان چاچي کي معنيٰ اڄ شوق ٿيو آ چئي مڇي کائڻي آ تازي. ڏيز ڪرڙي هونء به ڪتا ٻيلا کڻي ٿا وڃن ڏيز هڪڙي. اها سائين اڳ ۾ ڳالهه ڪيو آ ته مان توهان کي ڏيان ها مڇي ته پئي هئي اڳ ۾ چئو ها نه توهان وڏيون ڳالهيون ڪيو مالڪ گهراء ٽپڙ کڻ هتئون. بابا ڳالهه ڪري وڏي مان تڏهن ڪير به بدمعاش هجي ڪير به ماء جو لال هجي ڇڙو هڪڙي فون ڪر مان ڏي. وري مان کي چئي پيو تون هن کي فون ڪري گهرايو آهي هن کي به مارائيندين ڇا؟ سائين اهو صبح اچانو صبح چاچي جو وري وات ڦڪو ٿي وڃي ڪرڙي ڏيندو سڀاڻي. ڪو مسئلو ئي ناهي نوجوان آ تنهنجي لاء عزت آ. شابس سائين. باقي چڱا ڀلا بدمعاش هتي مان ائين پيهي ڇڏيان. اهو دلين ۾ لڳي ٿو. عزت سان گهر پيار سان گهر. باقي اها ڳالهه ٻڌ، اهڙن شيطانن ماڻهن جي چوڻ تي نه لڳندو ڪر، اهڙن شيطانن ملڪ وڃايو آ، فقير طبيعت. اڳوڻ توهان ٻڌايو پيا بگو بدمعاش نالو پنهنجو. ڇا اٿس بدمعاش بدمعاش، مان فقير طبيعت جو ماڻهو آهيان، ڪرڙي وٺڻ آيم، ڪهڙي ٽيم تان ايندا هئو. شرم نٿو اچي ڪنهن شريف ماڻهو تي الزام هڻي ٿو، هي چئي ٿو مان فقير ماڻهو آهيان، تون چئين ٿو بگو بدمعاش. ماري پيو بابا فون تي جنهن جو آواز هو، هي اهو آواز ئي نٿو لڳي. اسان فقير ماڻهو انسان سان محبت ڪرڻ وارا ماڻهو ڪهڙي ٽيم ايندا هئا مڇي مان؟ مان هتي صبح جو ڏهين کان 1 بجي تائين هوندو آهيان. پوء اهو ماري چاچي جو علاج هلي ٿو مهينو کن هلندس پوء ڪرڙي جي مهرباني ڪجانء. ٺيڪ. اڙي اي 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 ڀڄي ڇو ٿو؟ هي باڇو کنئي. اڙي هي پير ڌوئي ڪري پائيندم. هي ته صفا ڊڄڻو آ تون چئين پيو بگو بدمعاش. اهو بابا هتي مان کي وتو ۽ هتي هٿ وڌو ۽ مان کي چئي پيو ته ٽپڙ پپڙ کڻ پنهنجا سر پيارو ٿي ته ٺيڪ آ ماري پيو مان کي بابا. گهڻي مڇي ماري اٿو؟ وجهه نڪتو آ اڌ مڻ هوڏي کن آهي. ها. ها ٻه ٽي هنن به ڪڍيون آهن پوء هاڻي مڻ ڏيڍ ٿي ويندو. ٺيڪ آ او سڪ ته ڇو رکائي ٿي پاڻي ۾ وجهائي مري نه وڃي. پاڻي ڀريل آ ٻاچڪي ۾ ڀاء پلاسٽڪ پيل آ ٻاچڪي ۾ ٺيڪ آ ٺيڪ آ. ها پاڻي ڀريل اٿس. ڪم ڪر ڪم ڪر. يار هي بدمعاش هيو هونء هاڻي الائي ڇو ڦري ويو. اهو ئي هو. ها بابا، بگو بدمعاش نالو ٻڌائي پيو، منهنجي اوطاق، منهنجي جڳهه، منهنجو رستو الائي ڇا ڇا چئي پيو ڀاء. مون کي ته ٻانهن ٻڌي پيو. رڄي ويو توکان رڄي ويو اصل ۾. ها ٺيڪ آ، ڪو به اهڙو مسئلو ٿئي مان ڏي فون ڪر. ها سڀاڻ اچي ته ڏيانس ها نه. ها ادا هلو مڇي ماريو توهان ماريو بابا. السلام عليڪم دوستو اڄ شڪارپور ۾ موجود آهيون رابيز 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 تي موجود آهيون هي سائين امتياز ڀاء هي سائين شعيب جو يار ساجد ڊبڙڪ ڊبڙڪ ها هي سائين اسان جو استاد گامو حالي بل هن تي آ پريشان آ لکندو ٿو وتي ها ايترو چريو هن کي ڦوڪ جي پيو مان چوان گرم ڇو آ ٿڌي ٿئي نه سوري نه هي سائين استاد گامون قلفي کائي ٿو. قلفي سائين. استاد توهان ڪيترا مطمئن هو سجاد مکڻي هو مامي اڄ هفتو ٿيو آهي هتي آهون. سائين مان کي يقين ڪري نه مان چوان ٿو مانيء ۾ زهر وجهي ڏيانو پر مان پوء جان آزاد ٿي ويندي. سڀاڻي اڇن چانورن ۾ متان پئي نه. دوستو هي تمام وڏو جيڪو آهي سو اسٽور آهي. اي ماشاء الله ڀئي ٽرين جي گاڏن ۾ گهري آيا آهيون ڄڻ. هي سائين منهنجي قلفي آ. هي سائين سجاد مکڻي قلفي به کائي ٿو انجواء به ڪري ٿو. استاد ڪيئن ٿو لڳي؟ زبردست مزو لڳو پيو آ. ها نه؟ جيڪو مزو قلفي ۾ آ اهو کيري ۾ ناهي. هائو. آهي. ۽ وري هيڏو ٿڌي ٿڌي هوا اچي ٿي. او اي سي آ ڇا هيڏو؟ هي ڏس نه. واھ واھ جي استاد جي. جي ماسات جي جي جي.